ٺٽي جي روينيو انتظاميا ۽ صحت کاتي جي انتظاميا وچ ۾ ڪورونا ويڪسين واري معاملي تان ڇڪتاڻ پيدا. ڊي سي ٺٽو جي هدايت تي اي ڊي سي ون پاران D H O Thatta Hanif Memon کي شوڪاز نوٽيس جاري. اي ڊي سي ون ٺٽو جي اهڙي شوڪاز نوٽيس جاري ٿيڻ کانپوء D H O health office Thatta ۽ civil اسپتال ٺٽو جي پيراميڊيڪل عملي پاران جوائنٽ ايڪشن ڪميٽي سول اسپتال ٺٽو جي سڏ تي احتجاج طور پيراميڊيڪل عملي ۽ ڪلرڪن سميت ڊاڪٽر به او پي ڊي جو بائيڪاٽ ڪري ٻاهر نڪري سول اسپتال ٺٽو اڳيان احتجاج ڪرڻ بعد احتجاجي مظاهرو سول اسپتال ٺٽو کان ڊي سي آفيس مڪلي تائين پهتو جتي اڳواڻن Abdulkarim Bhand, Haji Muhammad Ashraf Khushk, doctor Mahmood, doctor Ghulam Ali, doctor Sham Kumar, Haji Asad Khushk, Haji Ibrahim Samejo, Manzoor Chandio, Ali Khaskheli, Riaz Jilani جي اڳواڻي ۾ روينيو انتظاميا خلاف سخت نعريبازي ڪندي چيو ته ننڍي گريڊ جي اي ڊي سي ون کي اهو اختيار حاصل ناهي ته هو سينيئر 20 گريڊ جي آفيسر کي شوڪاز جاري ڪري. جڏهن ته ٻئي طرف روينيو کاتي جا ملازم به روڊن تي نڪري آيا. ڊي سي آفيس مڪلي جي ملازم فهد ٻٻر، عبدالستار ميمڻ، مختياغار ٺٽو، اقتدار رسول بهراڻي، مختياغار، اسسٽنٽ مختياغار عبدالعزيز ميمڻ، سيد رياض شاهه، نديم ميمڻ ۽ توفيق ميمڻ جي اڳواڻي ۾ ڊي سي آفيس کان ڊي سي چوڪ تائين احتجاجي مظاهرو ڪري سخت نعريبازي ڪئي وئي. جتي ٻنهي ڌرين جي احتجاج دوران سخت ڇڪتاڻ واري صورتحال پيدا ٿي وئي. اتي صحافين وچ ۾ پئي ٿيندڙ جهيڙي کي ٽاري ڇڏيو.